السلام عليكم ورحمة الله وبركاته داود ايال ملكستو عدنقا داوان ايسان وحان ادلين هاي نحاريس تربي كوركينا ها هاتو وبرمامشكي سوغان يسو يال وبرمامشكي تضبع الله ها اهابين كستا او سبتيا اتكنا سعون ايسان تي في قرن كجمهورية دا جبوتي كانال كي سلبات وبرمامشكي قبايا ايو قبايا برمامشكي عاوة وحا مرت الشرف ككوبات نوع هدي إيه بيدمه وقبياكي الآتكة وجه على يدين وقمانه موسى عبد الله برامشكا وحسيدة آدقة هاي إلا دا ديني دونا فريد إن برامشكو عاو سيدة آدقة هاي دوحو كلابيحي دونا قيبي كلادونا إن سويال كيبان كوه ريني دونا إن هدانا وحا متبي دونا مرشارف كوبات ووحا عاو وينوسي دا قبي أدو قيمة بدانو مجد عيسالة إلا هدو شراريو إن أنت أشراري أو بذكر فريدو إن سويالك عاوة وحا أكو قيمة بدايه أما أقالك هاي وحا أنك ساخرين داودة أد يأد برامشك أولا سعودة أهنا رقا أغو إن سوغان جعل إن أركاد دالين تمانتا إن وحا ليلة مجي عيسى أبدي أحمد آدم وحكم مقع ديري هاي نكاسي قابل فالمقع عاسميو فريدو قابل هذا المعنى يسمون قابل محون غني wa ergo wa soo dhaweeyay soo dhaweeyay baka qabil waani kolka aad aragto in waani dhalinyar reer Djibouti ah haasleya halka naad ugu salaamayno marka aad gabay u soo qaado ama aad gabay ku soo hadal qaado waxaad moodaysaa inuu jiro inuu qarni jiraad moodaysaa ninkaasi gabayda sida uu xafido waa shakhsi u dhun daloola waxa uu yiri in silsiladii dhexmartay Suudaan iyo Allah wada naxariistay labadii agwaana qaaliga ahaa Ismaan Handi wuxuu yiri sidii ay isku daba taalay eele isku daba inaad isku daba wadno ayuu talo na soo siiyey waxaan idhi maxaad ka haysaa gabayada raggaas wuxuu soo siiyey labadii aan soo qaadanay toddobaadkii saddexaad ee ina soo dhaafay labadii ka horreysay ayuu soo dhiibay wuxuu yiri halkii doodood ka soo bilaabantay horta in adaabadda haya sooyaalka taariikhdu waa ay ahayd Ismaanow madhuun baan ka ahay moofadaadani haddaan maya ilaahdana abaar maxa dhaweeyaan maraxumo inta aad ilaahay maraq waxay dhaaf sax taasa iyo kasoo bilaabantay bay ahayd wakiilaha dhalada aruurtii waxaan uga dhex guuraa endhabarka naaga hargaha uga dharraaxay dhallaanka ku gaadhsiinaya dhaanka ay maqan kolka waa markuu geeri dhalay wuxuu Ismaan soo jawaabayo sax ya wuxuu arkayaa nin Cali la yidhaahdo loo odhanayay oo soconaya oo xaggii u soo kacayaa in sayla kolka wuxuu yiri caliyow adaa soconayo sina ku oolayni salaam aleyyo haddaad sayla nabad gaadho Suudaan fariin iga diiwaan ku suuriyeen wuxuu yiri isagoo argihiisa salankii hore kala sifaynaya salaad kuma maqnay waxaad ka heli suurinkii daa'uudi wuxuu seereheeni ku dhalay suuntii arwaadi soortana ma kala iibsanee subaxba waa geel dhigur subaxba waa geel kolka waxaa aad u qiimo badan ragan gabayo in fariidood dhaadheer ma ahayn oo ma tirinayn gabayo dhaadheer laakiin afarriidood waxay ahayd afarriid boqol beed u dhiganta ha wuxuu oranayaa Suudaan Idris buu magaciisa habaan u malaynayaa fariidood hadaan isaxdo wuxuu yiri gacalkiyo xigaalaha waxaan gobolla sooraaba gacalkiyo xigaalaha waxaan gobolla sooraaba waxaan galabta kii soconayaba hubi u gooyaaba jiilaal garwaaxsaday waxaan niga gargaaraaba kolku geelu nii dhalay maxaa gabayga ii keenay kolku geelu nii dhalay maxaa gabayga ii keenay xaad igu digi markaa ma digasha waxa weeyaan horta waxaa jirta hadba qaabka wax loo wariyo kolka oran qoraal ku jirin waxa ku beera dhawaqyo waxaana meesha ka bax dhawaqyo aniga Xasan Sooyaan Idris oo aan gabayada ka qoray oo ka duubay waxa uu oranayaa isagoo suqayrtiisii bariis kala safaynaysa kolka waxaad leedahay halkan waxa ka horreysa in salaad kuma maqnay waxaad ka heli surinkii Daa'uud isagoo suqayrtiisii bariis kala safaynaysa in waxaan ka hayaa xitaa in qaabil waxaan ka hayaa xitaa oo suuban tuu dhalay bariis ku absifaynaysa kolka laba jeer in gabayay safayn wada waxaan ku sheegay
مركب واحد نقول إيش؟ ولي برجي هري. ها وكا. وحكودي ذي. ها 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 كل ورد جاي سوينت وحبيت جابني ماذا كيانا أما أيابها جايك كمذا إنه ميرسي إسكودو هل حرف أو لوجر أديك سدوا. إسكودو ولا قاتو. إسكودو. كل مذا إسكودو وإسكمذا. ها. إنه ولا قاتو ووحيابها لغو لغو دوا دليلها. أدو إيه مكوا هذا. لكن والله الرواية ضد بعض أنا كرايو أني حسن عن سوين أنا أقول السلام يا رب أنا أقول قبيعة يسوع سو سقيرتي سبريس كلا سفينة وصح يوم ما تروح وين سو كله الريان إن سودا فرين إيجي وانكسوريين يسوع سو بنتور دل بريس كأكسي فينة يسوع ساس كون معناه وحكيه سورين كده هود دوية يا ما يسوع سقيرتيسي وأري عربي هو استعماله سقير ويرير سقير وسقير جمعية مركها وانقرتي وسقير سقيرتيسي سقيرتيسي بريس بريس كلام كلام واحد كان سوري كده قدر سوى نفير سيلعة وأفقد تركيا عربي استعماله وسقومي جمعية وكا كل كاس سدى أمياش أبقى شري ولي أفقد إلى لي عرباد وانن أقول له وكا سقو كل كاس واحد مرك فريا مش وسيلة وحنا إريقنا إير عرباد ودي وصداس لكن نيكا دلير قبيقا كاس واتكسو قرطي حنباليو ووحنين وحوين أروريو ويلة وكان هدير كل كاسي كيسيني إني أنقلها وحو إلا يبويل ساقادتك خلاصية تدوان إنو ورالا يونيكا أغو ياري آبوها واي de isku dhac bay yimid markaa balay raabiini arriman miilay waxa uu dhadeen abay reerku uma qayn hayi toola toona toona ninka ugu yara soo dhigan erala ma buuro war arrama la aqliga loo baahday ninka reerka abaha ka ahay waa ninka socdaalay maqan halka miilashan laba tan ku jira kala raadinay miya la ila soo doonayo ka soo ka ninka galan waa todobaad injir oo dhalay kara todobaad injir kiina markaa kiin kalsoonida iyo garaadka sida loo xulshay يا وحيا بلا وحولا أبي رير الرماين عقلي وياني ومقية قلت عقل مكابو قاعد يقولي عقل وقت تكلم لو أنا أبا أيه مكان أي ده و و و و ملك إني سمحاتكم كانون أباهم أبم مين اللي كرت اللغة وأنا كره حرك أرن تاسو أرن سكان بالله أرن سكان كل كان نكر دل يره جبايا جه جبايا الصو حفيدة هي وجبايا ويا و و و و و حلينا أي الله يبارك ويل علي أولي بعنو حلي هاي أد وحن وشجع يا هكني ما دش يعني إني أفرنت هاي وإيمان كرو قابل ولكن كل جيدين كرو كابين وحنو صلى ما إنا أنت أمس ولا ما كنت دهني وحنو شجع يا داود ياشا برامشكو سدا عن قابل أسي ديني كيسة هدي أي نصو تبيان سويال كهدي ولا سي دين يا وحنش الله وحي سويال هيا قبيو إني نصو تبين كران هل كان أنت تبين كرنا أنا قلنا وأنا بلن قاعد إن هدي إيه بيدمو إمكا وحن ما مركزتي وحالي دا داود ياش هذا كي أروادي قلي فريدوها عنانا نينو ما بخيلان على بعد تلفنك لكن وحن جعل هاي كل كو ما أنت وحن نجوا جبايا وكل قيني دونا لوك بكو سميني دونا جبايا كل كلا بقر أن وكل قيا جبايا أت ونقدر هذا عجبا يقول حن جعل هاي تلفنك سو قاضتان تلفنك عشان شدوا خورنا سو هذيك ستان إما كانوا وحن جعل هاي جبايا شراريو أرتين كان أنت أنا شيء ديني وحن حسوس حسوسين هي لبادي gabay ee koori ee gabaygani mid wuxuu ahaa taara soo diro oo gabaygii uu ku safeynay gabadha qiimaheeda iyo quruxdeeda iyo dadeeda iyo midabkeeda iyo dhaqankeeda iyo dabeecadeeda gabayga labaadna wuxuu ahaa maxadi xasuusin qalbigu xashaday way ee maantana waxa ku xigay sharaar sharaar iyo xaraf waxa arun waa xaraf faraxo xarfaha aan idaado waa gabaan wadabaan gabayga sheegi doona wuxuu ku cadeynayaa inuu xitaa inuu koono soo tiri xitaa uu sheegi doona agwaanku oo sheenku ku sheegi doona laakiin ma oran karna waa gabay cadeysan waa gabay cadeysan adigoo dib waliba saaftiisanayo fadhiisa si qurux badan in bal gabayga noo bilow laakiin waa gabay cadeysan ma oran karaa qoma gabaygani waa maxad la xasuusin gabaygi waa gabaygi saddexaad ee jacaylaha aan sameeyay sharaariyo sharaariyo cadeysan yahay gabaygu markaa
أليسين هاي هو وعلى ودي بس عارف بقولك هذا لا أفهم مالك لكن أروس بو هذا مرحبا سوى أروس هذا جي جريس هو هاي وهاي يا سعد إن شاء الله قبلك ورتا بل تتصح عن قناة أنا أقول غير شيء صح وكنا قناة صح لوق ذا إن شاء الله هنا دكتور هيا راي هيا راي هيا راي هيا هيا راي هيا راي هيا راي هيا شلاك باي قواني دي كدقاي شور كوايا داني شاقا دي سواني دي بلاهن شوفي دقاي شاعر نما لواني قلنا عيشت كجوك سلي واني شكاري كحلي شقب دفيني شرودي قلسو علي سيبان نقشيكيني شمدو دقها يقام مغلوشين ككوغادا نموشي ذيك القالون شغلي وشي ليبانا هاي نشم فرودي نمولة وشك تيبانا هاي شم فرود نمولة قيون شك تيبانا هاي كل كابان شرون كين شقول لير كين قرأي كل كابان مرتد الشاعي ينشن والبودراي شعورتي الريدي حالا يعني غوش مثل سوجيدي شهوة ناقصا اني قول دي شرب روستاقي شنتي واقوم بامبوليري شيقي يولي منو شرار يدي انقاضان كتاقي سعد شبليو عشيشة ومدافنة الشقوم بان هالكيريون وكلا شمعيا شنشرة دمو قصور بي أنا وكلا شمعيا شنشرة دمو قصور بي عشق إهلي واشنو الشوح كغور ديري شيشان مريو شورا كبا شاهد لو أرقية وشريس يوه مرشكي ويشري سلاي نفجعي شكا سلاي مرها وحن كشيغاي شق شق وين هذا الكيب ويو شيك بريري ششف ريش غيب لعبان شل ماي مال ماني شل ملي ضايد المربوين الله شوراي شرعنا ما هينا قبل كستب الشركة شرعنا ما هينا قبل كستب الشركة شخصية دان ربونا نقو قبل كل شيء غايو شن شوي دمرا ايو شو البيع لكو شوفتاي شو كان سيقم مبرن يا رقاي كرش حداي مشن هما شو قل حمي مرعب لشامعي شيت كهدرك يو وما بدلن شرعي الشيطاني شيقي كستبا كوما دعديو شيك اللو ديراني مشور شورتو وكوشر ولا ما شكيني مشور شورتو وكوشر ولا ما شكيني وشبت سد ترنجيو شور نواني شرف مكدر ويرتين شكت وراي وي شريرتو شيخ قران كودغا دراي ومدي شوت كي برتا وي شريعاي تمي كلا شوبي ليلا هايو شعبه ليري كل كيسو تمير شيره شيشتيره جيجا سيدي اور شكال لغو حلي شرف لقا غراي حدي شرف هبلا هلو لغو قروح لشان دي شان توغو هر رئيسي كتاي شفك كوبالي
أنت هو رئيسك تعيش في كوبا أفر تعشي ووبيو قبيشن تسيل شغلك يا شوبريو شغل تسيل شغل انت مرتضى وليو شعب شغيل شهوريو شمسيو شمدوياني حداسي شهر حواي انتي رجل شكتاني كشكدا ايقدا يو الله ايقا الشاشين كشكدا ايقدا يو الله الشاشين بوصول لما قردو عن كوري قبل قلكو السدا قلنا واقعي يبدكت كودا عاي عن كولان عايو أفكار غرف عن ألقو قبل هاي فريدو واتحانه متبمت كودي بيو مركز موحة إمن دون تطاط موحة حفاف كرول محادي حسوسين قلبي محشد دين وها مسو شاشا شردو يا أنا هفافتي خورا قبا مع صدي خورا ميملي إذا هيدي محادي حسوسين قلبي مهاشد دين قلبي مهاشد دين واه يعني إما كان خلقه شراري إما طي هو ولو حصو عضا محان العضا وطمر شاك شدي شاك أنت يا سعوتا ولينا قمنا لما كل من فريدو وقبر دي معي قدر سؤو وحن أرانا يا و ما هذاني ما صدني وحرفها عن حروف صوشيغني ان او يغن له حسد غارا شينكم يا قبا شينكم وقبي شيليه سلسله بدن او خلكي لخليه شيليه لو غورينا وي خلكي ديليه لخليه باريانو ملينه الله نحرشتي عبدي دان فارح با كوسو خليه شيليه واشيليه وكان كل حويان ديوان وحلينا هورتا ابوان كامبريو ان عديتها اللوقينتا عديتها ارارتا عديتها سدا اسكو دبا دحاي رسينتا عديتها فرشحانكا كوجينا عديتها لحوغا دمباله كلحوغا او سيدو عديتها اريدا لمي لها يا ذا لفتي يا قاموس أهم ونولي أوري وحنورنا وحنورنا يا وقبي ما هذا نسوي جيست ما تشرف إن ومنه هرت هذا كله كفتهم سيدة قبل دا أتصورتي إن قبل يوري ونوت المام وروح ذي دا واتصورتي إن ما حد يحسوسيني قلبي مهاشد دين وعي هذا نوع نوع صورتي قروح ذي إن عاونا سيدي سي كسي فرشحان غروح بدن ايابات سميسو ولي بشين قبل اد يعني سوزانت اوغيا يد قادت ولا قبل داس عالكي كنو شاي ان ايير باكونونو قبل داني ماركي هوري هورتو تدبي توجر بيه يا تدبي تون بيه دادر تريكو قادا قبل اوه ريكو اي واي كل كان قبل السنة كي كستبا هبا او كورنيا اسمي سنة كي كستبا تدبي توجر بيه هاي كوكا كايكوكو سانغلي إلا قبل قاعدتو دو بتجور كيف يقولو سهل لكن هكا موعا كم موقتا قبل دي إما كواسي دي تونجر فالعدي ما كواي واي
دي تدبتون جير إلا إنتا وصنان دي كوباري وان واي بالملو دي سيدي دي تون جير كوما قاير رونايو أكاي شهدانو آنين غاني وان ودا حدبا قبل داني دي هورتو وقبل سكي جرت وقبل جرت لكن وامل أول سيدا وامل أول وامل أول أدو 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 أول يسو وامل أول بيا مكا وامل تلمان أدو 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 لكن أنا هيني ولي لكن تلمان تأرادي من ما هي دي واي واي أدو أبال عن دي فردان أقول نخونه شاعرني ولا واني نعيش تجور سيري واني شكري كل شغب دفين شكال شكال وحويا وإري إليها وأنيك عن شيقية فردها يا لا شكالا عورتنا ولا دبراء كوكا وحوي فرس بل انت بل ادقو قيحي ان محايدو كالدوين شكال يدبر اي وحويا ان فردها يجيلو والله عبور او كالجديسن اي ان اسكو صعدنا معه اسكو دقار معه اميكا قبيقا قولك اميكا قبيقا دعي وحال لقديكتي لابد اللغوة فر اورك اسوي دارن درندوري قو دعي قبيقونا وادقا اركيو درندوري قو دعا جرار كنا وحلاقة قاطعي فرسك لبدي يسلوا كل كثير دعية قب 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 دعيو دي مساس يور يور دعاء أصلاً بس تم بيوك الدنيا من ندر ندور ربوس على من هو خوص على ما ينام وحكال إنه ما خوص جيدة إن دبر كل كل حريينا من والله شكالا من والله دبرة وعي وحوي وحويا شن غير كأن الهيب بلدا شركة من دماغ وين شيخ علمي الشباب كو شيوخ شيكية هاي شباب بودا وين فرس شكالا فرس شكالا شنا قود ودلوية شنا قود ودلوية فيركا شن تالحين ها بلا كمان دماغ بلا كمان دماغ هاتي شن شنا قود ودلوية هاتي شيخ شيخ علمي الشباب شيخ علمي الشباب كو شيوخ شيكية شيوخ شيكية فرس شكالا فرس شكالا شباب بودة شباب بودة هي شن ناقود ودلويا هي شن ناقود ودلويا ودلا وديمك واحد عرقتها إن عرق اليورب ليلة الوقارة جدتك القبوبي وكام وهي شن تين ناقود ودلويا انت هاي بالليرا ما يدأوين ما ينادت كيووين اه يدتك يريد انت كيووين بابضان اي دأدا وحال ليلة قارة المسلمين اي قارة ذاتك ويووين قارد دقيبي جدا وحال هذا قارد قارد دقيبي وين اللي جي كونتينو وين ما هي دادين قارد هانا افريكا كوينو لغا هايامي وايا دا هان وايا لكن واحد لوغة جيدي ما انتا هان دا هان واطد ووين محا شركة اوهر سيدا اشان ناقودو دولي اين الهندي بالمدي بها ساحرم بالمدي بها حرم في مركا كوكا فرسكو والاسكو وكوكا ريرك الدوشيس وحال لوغة تلقالي ان دفاع لوغة قلو والا شكالا أو كنا والله دبرة. كل كذا دبر كوا حلا ذا دبر كوا واحد عليك أذك بالله حراوك. شكال كنا وكذب عسين. كذب عسين. واي صح. واني بشكال كل لي شغب دفينة شرو ديب صاي سيبان قشكينة شمدو دقا هاي غم غلوشين ككوغا دا نموشي ديك القعلون شغل يوشي ليبانا يا شنفرودي نمولتا قوشك تيبانا شغلك عرورك الله شغلا وحالا سارا إيش هاي قلك هو وي شغلي بولي يا بجعل لأنك نوحو كله يموي انت يقرد يوي شغلي بقى يوي شغلي مركا دماغا كبقى يعينو ينو يلادو وي دي هفي وي هفي أي وكام قال وين فين بعدي أي صعب شفر المولة وشيك تبان هاي كل كابان شلون كان كان شق ولا أركين قال جو قال كا وحوي إن شق ومال حدة أما وعين جيدو عيس قبتين هاي مرة كقار واحد هذا عينون عاد عيدو
فلاهيو كلك شغل إيدا فلاهم صقلان وكيمو سويدا تتناكا تتناكا حتى الأشجار إصدافين جيدو كلك هوي مرك قار شغل كل جورا عين كل كل جورا كين كل كل جورا شغل كل جورا حتى إن هذا رأي عين يا كين عن قار حرف كولاد وبك لدون مياه مرتا لا سيد وبك لدون مياه وحويا عين يكين يكين عين كي يكاف أم بعد أم بكردو أم بكردو كل كا ولبا لادوا ووا وإريه دمارك إريه السنية إسلام تسمى إسلام ومالين يكين أم بمركز الصومالي هان ما عين وصوماليو وعين كي إن عين كي ضبر كي ما هنا وكين تال إلى عين ما كفهم كل كا إن لبلا كلمة بوا صومالي بلدي صومالي يا عين باي صح كل كابان شرون كي شقون لير كين قاية كل كابان مرتين الشاعي وإنشا والبودرة شعورتي الرية بحالي أنوشا مثل سجدي شحونا سمعني قوتل وشرب روستاقي ومبا إنشانتي ساكك عيشي بيودباني شرار يلي أنقاران كتاقي صوت شبالي أكشيشا ومدافين الشق ومبا نالكيلي وانو كراش ومهيا شن شرده وقصوره شن شرده وقصوره ما تروحوا يهلكم وحوشها قايا إنه هواوي كبدا كله جوه هواوي كله جوه وحالا عندي للاوه انت دبن كوكو قبصة دي لحظة جاء انت مريون كل مقضية موكي لا عمر كان فرق لا اللي عمر كان دي ايه دبوب ويدو الاذا فارح وحويا صور كاهرة وبحيه كل كذا ركتر حالا عندي للاوه وأنا أنك أكو غوصة ضي لحظة جاء أنت مريون كردون كذا أيه موقتاي هوا وهو أرت أنت ندري يا ترى أنا سبام هوا أشهد أن أشهد أخو جروح وكول دعيها مركان فرق تقول لي مركان ده إيه ده مو يبوي أنا هو يوسف واحد جريمة يا هوا وين أنشح لغو ما قبصنا هل كان أنا وأنا جروح وكولي يا قبر ده حاله وحن كل جوجي ريو لكن هو كل كيبري مجري إن دواي يين ده إلش شبه اللي يدي دقاجي مين كان أنا واحد تهاي إن بيروح كده أيو يدو الدول يهوس لقى دور سلة إنه يجيب قوة ما قالن إن حالة كان دوافنون هي ولا ده الحسنة أهي ذاكرات دي إنه قايس كده من ساكن لو كده يدي وحلو عشق هاي وشين وشوح كقرن عشق يجوا يجوا شنك واوا لما استر وحوي وحوي وحلي دعسك ايو كور جيدا وايا شوحنا وحوي ان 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 وحوي ان وا عرق مادرا كل بصدة وكشو حيابا لي وايا كلك شوح ما هي هني وابا وقوق شوح ما قوق ما وحوي وحوالبا شوحا وانو حد كشو حيسا قف وحوالبا كل دقن اي مركا ايمكا مو حالو نكرنا وبار حفتين بانو نكرنا مين ما هو بشين بكولي مايا شوح ما شاقيا شوح ووحده وضمع وضمع عند الهانشلهين أكاد ده واحد كوشة مقاق ودوي هاي كلمة وحويان إن قاق مدو وتدق بعات العرو مركه هذه جار واحد الورا واحد محدق شو حيسا ويا شو حدو ونعم زعلي ونا دب ما عليه ون دب أرجو مركه محسن يا هو مارك وواحد كله إن هل كان يسوي كله وشن ما شنو دارت كمان شين وان كرت شنو دارت باجرة إيه وشين كيسي جوجا وشين كيسي ياق وشنو دارت ما إذا سأل كيف بلا فوق أقعد أريده شين ما كل شال ورنا لكن أنت ضلك فوق وين درس بركام حورنا يا ما كم حنا قاش شنو دارت شنو دارت وا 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 وشين كيسي واحد من السنين وشين حنا وادع سيندي وادع سكون يا لورن ترى معنا فوقا ودارت يا شنو دارت فوقا لا بد سكون قل ودارد وحويان و و و قل وحويان قل و و و آير آير قونيار قونيار ودارد لا بد أسوقات وكا كوكا و قماتي بكاي مناس هل كان نواشن ودارد وشن
أما شنك قرتن كله شو حبا جير هذا شو حبا أنا كمان قشعي شو حبا يعني معنا ربان معني شيء أو أنا شقي عليك وشين وشو حقا قارديري شيشان مري يشوف الكبوة شيل ذريك شيشان مري يشوف الكبة شيل ذريكي وشريس يهو ما لشك يهو شريس هذاي شرط هو حوي وا ونف وا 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 كلاش هذا شريسي maanta reerku uu shireystay yaan xoolo qashay neefku ku dhibeen marka ma qurbaan ba halka mi qurbaan ma haway neef neef jabay neef jabay hawka iyo jiro la qasho kaalo u jeedo loona qalan waka laakiin waxa saaran balana laakiin shireysku waa laga arreensaday oo waa shiro reerku oo dhigay meeshii yeelay iyo kan iyo hadaan ay ka soo wala shireysanayaaba waa lagu balamay waa lagu balamay xafad maxay fadhil masis hee walla shireysanayaa hee walla shireysanayaa xafad maxay fadhil waay waay halka yeel ha way wada way wada qashay uu yaala laakiin hadii uu naaf jaro shireysi ma waa wax aan shaqeyn intii aan habeen kale shireysanayo ha waxa reer dhulka yaalo oo dhan ha in way wada shireysteen oo reerna reer hilib uma doonanayo ee guud deesna taladay ha sataala guud deesna tal ha way ku ka shireysi walaa uu shireysi yahay he ma uu shireysi yahay ma la shikii uu shireysaday uu shireysaday ayay nafja ay shuu kaansaday malaha waxaan ka sheegay shuqshuq weyn hadalkaygu iyo sheeka barelay hey shashafada ishqiga ugu dhacaan shilmay maalmahan shilmadeed oo idil maraba inaan la shooraay sharcina ma hayna gabar ka sabay sheerkayda halka eri wuxuu qaatay ajnabiyo ashay hada imika magaaladu joogaayo waa eri deemiga afkina galay in xitaash shufay oo bilowga neede shufay in ayba ku jirtay gabadha bilowgiisi halka waxa way labadan kelmadood sheeri iyo shufay deemka waa kelmadaha uu afku qaatay waadii hore uu yiri afku hadii uu nool yahay waxana uu qaataa waxana uu tuuraa ay soo shakhsiyadan rabaan inuu gabay ku sheegayo shashaweyda male iyo shulbadcida ku shuuftaa shulbo halka waxa weyn waxa jirta dalab waxa jirta mushur waxa jirta shulub waa xubnaha labada lugood meelaha maaragtay dadka laga tilmaamo waxa jirta wagad waxa jirta wargaax waa lugaha uun waye dalabta waa la iska yaqaanaa waye kulkaas shulubtuna waa lugta oo xag kor ilaa halka hoose dalabta soo dhaafto soo raaxsan waye ha hay waa lug qalloocsan yahay ha wargaaxaduna waa labada lugood ee wargaax isku hor yimaada marka wuxuu leeyahay in gaasku qumana mashulub ma laha shulub ma laha way toosan tahay shulubayda ma leh iyo ma leh shulubay cid ku shuuftaa isku kaansiga ma baran waliba halka kala shaxaada halka wadar buu ka dhigay halka laba lugood uu ka ahay shulub buu yiri shulub shulub bay ahay halka shulub ma leh buu halka eeg iminka gabayga eriga horey sheeg shashaweyda ma leh actionshada waa keli ha laakiin shulbaha shulubta wuxuu ka dhigay wadar laba suu gudka u ilaalsado ha shashaweyda male iyo shulbay cid ku shuuftaa isku kaansiga ma baran iyo ragay kale shahaadaay ma shinnu xumo shuqul xumiyo male ceeb la shaamay shaamahaad waa qarsa waa la qariyay ceeb la shaamahay sheedka hadalkii uga badalan shariyo shaydaan hay sheegii kastaba kuma dhacday sheeko loo diran ma shurshurato uun ko ma aha shicib dhale cays wax shicibka ceebaysa hay waa shabad 18 jir oo shuurno wacan waa marka 18 jir ka shuurinto waxa weeye waa socodka degdega ah iyo ka soo horjeeda waa miyir yar waa shuurriya waa shuurisa hay waa shabad gaatiya gaatiya waka shuurriya baa jirta waa hada shay macnihiisa saxda ah waa gaatiya ay waa shabad 18 jir oo shuurno wacan sharaf xuma ka dheer waa yartaa sheegtay waa hore waa tii nacan wuxuu ku leeyahay taa loo diradi waa sharaf xuma ka dheer waa yartaa sheegtay waa hore way shareerato sheekh quraanka u dhigaada waaye ummaday xishood iyo bartaa wixii shareeca tima kala shubay leedahay oo shucub ahoo dheer kolkay socoto meel sheeda shiisti socodseega sida awr shakaal lagu xidhay sharaf dhaqaaqdaa shucub waa halka adeegsada shucubta waxaa bixiya galleyda kolkay qaangaadho afka hore waxay ku xisaa shucub waa bilic ahaan aada buu qurux badan yahay oo indhuu soo jiita kolkaa shucubta waa taa
شعب سيدة أو شكال وحلي أي شرف دقاغناي هادي الشرف حبلها الله نقول قروح لشان دي شفت أقوه الرأي أي كتشيف كويت وقالك أنا أوقاتي الأبكي أنا أعلمك شفت أقوه الرأي شفت أقوه الرأي كتشيف كويت شيء يجب شيء تسيد شكل كي يشوبني يو شكلين تسيد شغلين تي مرتدى عوض يو شغلين تي مرتدى عوض يو شعب شاقيد شعب شاقيد أي شغري يشهورة يشمسة يشمدو ويانا هتا سيشرح وانت رجل الشيك تاني كشي كده يده يوالي يشاشين أما يوزيني الله وانت قوي عجبيسي انت فريد فرشعنك قوي وشي كلا سريا مكسونت وعمل بل انت عودا بيسوك علي أبوان شغري يشهورة يشمسية شمدو ويانا وافر مرا هاي هتا سيشرح وانت رجل الشيك تاني هذا سيشرح وانت رجل اشياء تاني كشي كده يقد داية والله يقشها شيني ماذا هاي شيني محالك اشياء ثانية يا خلقا ايش حالك اغادنا يعني قلي انا اجدهان وحن اجدهان التاسير ده فيه قبل امانت اذا كسي صعده قولك قلقه قبل اقوم انا شيء غيا تايد علي ايا ايمان ايس دا وضياش ومركز توحي نويدي وحي سويديا وماني كبرداس اهو مركز الدحات ايه ايات الماوي ساوليو سوما فريدو ان لو ويديو انا مالا سيدو ان لو ويديو غبدا قمنا ما هيا بان اسبيدي هي غبداسي وين قف جيرتا لكن اا واحد عديسن اني مالا اوال ولي وسو راتين ايو تلماماني ها سوما صح قالك غبدا انت لا هلاي حتى ان انت ما دد فريد ما ما موش داودياش ما موش شيغله ميدي هورتا اي غودها غبدا غبدا شريان بخنيسه نكي اركيم سوتو يوم مالا نوماي سوت فيو تتلوكي أنا أمري أمي هيا نحن أنا بقدر أقول لك أرتف فرح وتلفون كذا تكوس سيدا ما قرر ما تلفون كا وسيدا النهاردة لكن وحنا جعله بحات النينك قبرتها إنتن قبل شروطها أول قبل بحسه مسوا سيدا كل ما مسوا سيدا يعني ببغل كود أنا على خيجي قبل يدي دي بدل الله صوص الله ده ورنكاس إتهام قبل يقع شيء قوم شيء به در إذا هيدا وسوي تبي ما يعني أم ولا أم ما يعني وسوي سوي تبي وكيف كله وياي وياي تلفون كذا أتبع وعن جاله دا وذيال وعن جاله إن كستون أنا ويسكون مشغول عاود قبل جا قبل ديرا له أو أت نو تابتيا لكن وعن جاله تلفون كون يدي فري هاي وإن كلا قبل عبو أركتدي إن قبل جا كسودي من كرتان انت انا غنا كو جيرنو فلانقينتا غبايغا كو نوقونين وايي ان شاشا ميشا كو جيرت شاش من شاشو هرتا صدح و خوش دبا دغاي افر ان كلمه شمسه شهوره شهوره يا شمادو يا شمادو هرتا لبدان هور الشمس يا يا شهوره شهوره يا شهوره يا شمس يا شمادو ويان اصدح دا ماغا هور و عربي وايي و ماغا سومالي وخا كو جيرتا شمادو وايي شمسه وعد عيده وعد عيده شهوره وحدكت كوكب الشهوره واي معايا تاني كلامنا شكري ومحنق وعربي لكن شمضه وإري صومالي يعني معني شو هي؟ ما قرني معنا شمضه ومقعون لكن نحن شمض شمض بكيمان يا مركب أنا شمادو ده مقعهان وما ما قرنا يوحي ومعنيه بيها لكن ما مقع صومالي هل كان هو رشاشة كون جرتو شاشة لا انت بضع موحا لقا إلا عليا المها أنا نفرت بسن هي اللي هو بفكي شاشة لقا إلا عليا كل كا إني شاشو شاشو وكان يساقو باكو لدي وانت نمكا واليقا شاشين بوليه تاس إني دادكو ده فهم بيان بانو ملاني أسمد داس بل كل نقو قبقا ديقو نوصو قرارتي سي ونمك كارح جلينين ها وأنا كله قيني هذا كله قيني ذات كذا دون تو مقشي مثلا مرصد هذا مقشي ولبه هيا راي هيا راي هيا راي هيا هيا راي هيا راي هيا راي هيا شر قبي قواني كدي قي شور كوايا شغري سواني بلان شوف يدي شاعرني ملواني نعيشت كجور سري واني شكاري كحلي شغب دفين شرودي قصو علي سيباني قشيكين شمدو دقا هاي قمغلو شينك كوغادا
نمشي كالقعالون شغليون شيلي بانا يا شفر غادي نمولة وشك تيبانا يا شفرات نمولة وشك تيبانا يا كل كابان شران كاين شقون لير كاين قاية كل كابان مرتدى الشاعيون شوال بودراية شعورتي الريابي حرياني بون شمس لسو جيدي شهو ناقسن اني بون ديقايو شرب روستاقي ومبان شمتي ساكا كعين شيقي ودبانو شرار يلي انقاذان كتاقي سعود شباليو عكشيش ومن دافن الشقوم بنا الكيريو انو كرش ومهيا ششد ولسور انو كرش ومهيا ششد ولسور عشقاي هري وشنو شوحك قرنيري شيشان مريو شورا كبا شايد نوارقية وشرس يوهو ماري شكية ويشري سلاية نفجع عيشو كان سلاي مالها وحنك الشيقاية شق شق وين هذا الكيب ويو شيك بريلية ششفريش غيدي قلنا عيبان شل ماي مال ماني شل ملي ضايد المغربو إن الشورى شرع رماها إن قبر كستبع شركة إلى شرع رماها إن قبر كستبع شركة إلى شخصية دار ربونا نقوم قبل كل شيء غاية شي شوي دمائية شو البيع لكل شوفتاية شو كاسي قم براني يرقاي كاري شحاداية مشن هم شرف هم يمالي عبل شاماية شيد كادلك يا وما بدل شرعي شيداني شيقي كاستبك وما دعدي شكل ودراني مشور شرطة انكو شر ولا ما شكين مشور شرطة انكو شر ولا ما شكين وشباب سيداتو بنجرو شورن وعالي شرف ما كدير ويرتاين شكتي وهوراي وشريرة شيخ قران كودي عدراي شعب كي حشوت كي يبرتا وحشريعاي تما شعب بي كرشو بي لذا هيو شعبه ديري كل كي صوت ميل شيلي ذي ششتي رقيقة سيدي أور شكا لغوه لي شرف داق أغضاي هدي شرف هبلاها الله نقو قروح لشان دي يوشن تاوبوها الرئيسي كتاي شفك كوبالي أفرتاشي يووغي يوغبيشن كسيدي شغل كي يا شوباري يا شغل انتي سيدي شغل انتي مرتدى عوضي يا شابو شغل شوفي يا شهوري يا شمسي يا شمد وياني هداس يشرحو وانت الرجل شكتاني كشكي دي قد يوا الله يقاش شيني قبي لما يدعى هذا قبي يو بد بحوي بريدو قبي قو هذه لغة سدا وقبي أول ما وقول لغة لا حد ما أورا الحين قبي يقول إحنا نقول لها ما تخانا هو جميل شيء بقول شو نقول له لا سجى سوى هذا الشيء تاريخ عن سوى ماله حوي ين قبي قو دور سجيل وجيل حي قو ينا وجيل وعي قبي قو سجان تجيلي وعي wixii deeg gooyile waniki sawu luqay ay hadiis la sheek sheego de jiftan ma noqota jiftan ma noqota laakiin dawo qis korka u raaco hoggaamihii u ahaa soo jiidanaya laba waxa la socota
dareenka qofka iyaa ku jira imika waxa dhaawa dhageysanaysa hees kale inta badan fanaaniinta waxa aragtaa barkood inay xaflada kale qaataan oo de kaleega oo la shaday ku adeetay ay ku heesaan haa qaarna toos bay daw heesaan haa ta tooska loo heesay la dareen maaha la dareen maaha la dadan maaha play back ga idaa la dadan maaha waxa duwanta qofka dareenkiisa ba la socdaa yala socdaa ama aday ka tumay tahay iyo hadii ay ka qaaday tahay ba gabayga kulka lagu looqayneena qofka waxa la socda dareenkiisa iyo shucuurti waxana dadka kala u soo jiidashu leeyahay een waxaan ku waanan lahayn cid dhalinyaro iyo waayeelba dadka gabayga oo ka galo damac in uu ku looqayo waxaan joognaa barnaamijka gabadhiisi ila waxaan leenahay الأستاذ قمني اه كان كلهي قمنا waxay ku laabanaydo fariido adaal ka sheeraliga qumana waxa jirta silsilad adiga iyo ninka farxan fara badan leh qardof jacayl adku qardof jacayl ha way jirta inkasta oo hadii ee baydmo qolka aad tafaqiyad tikina soo qaadani doon marba jirta oo jaad ku hadlayo ha ninka qaal leh hada uu hadlay bal adiga oo dadka inta ay hordhac uga dhigay wuxuu yiri qardof jacayl been qamar iyo qum gabadha ayaa waxa la yaa qamar ninkana waxa la yaa qumano wuxuu nacaa waxay nacdaa jaadkay nacdaa way ayadu jaadka way nacdaa iyo cid cunaba wana gabadh qurux badan de ninkana u tagay sheeko dheebaa la soo maray halka qaadka ku ka joogto wuxuu yiri jaadkiiba hadlay bay ninkiiba qumana la hadloo yiri qumaan qaadki diido qiimihiisi aastoo ragba kaga qashaaftay ragba kaga qashaftay qofkii raadinaysaba haduu qaadirsiiyo baal ma geela iyo qarash qoyskooga soo tugo hay qoyskooga soo tugo qolka lagu kulmaayo qawiciinta doonaya quman baan ramnaal iyo qaraabada ka dhalatiyo qaadiga wax meershiyo qolobka u shaqeynaya qaban qaabin hawshaba wada qaad cun weeyo hadaan qudub bislaado qaqaray loo geey بل من مايسة تردوي قل مو هي سيدي هذه هذا ما تنسى وحويا الفريدون وسلسلة تقول يا بابا اسخردوه في عيل بالاير هذا يقول يقول لبقى أبوان أي يقول مرة صحيح هذا لبقى أبوان بسعطة إنه وفر بضاني ونهل كان أدوك السلامة إنه إيو إيو قمنا إيو ولو بحيسا كل كان لكن هل كان كانوا فريدو حنو ملين دوناي فقارها كانوا إن أي أبوان لك إيقونا أي سوقلي دونا سوقلي إن داوضا يال barnaamijkan ii suugan iyo sooyaal caawa intaas ayuu ku idil yahay inta aan dib u kulmi doono sabtida dambe sidii caadiga ay noo ahayd waxaan idin leenahay ama aan isku ognahay badbaado ilaah.